گپ برزا سریں جنگ دیما شتا، اک شواز مہرنگ دیما شتا، گونا پیریں کماش گونا ماتو گوار، شنگ تگ کلیں دنیا ہا یکیں توار، مانو پشتا نکھزیں ما وعدہ کتا، بس میں اکا بدے بس میں براتاں بیار، بس میں اکا بدے بس میں براتاں بیار، گونا سمی و سیما ترا گام پہ گام، تو بلوچ زاگیے جیتی جودا سلام، آستورو کتا دشمنانی دلا، چنچو برزیں تی شان چنچو برزیں تی نام، چاگساں ڈن بازارا در کپتگاں، گوں وتی صبر و اوپارا در کپتگاں، جیونیا بگرداں بروسی بیا، گوں وتی شور و ککارا در کپتگاں، مارا ڈیے سعود گم ہمچو پریں، ما پئی جنتیں سرزمینہ مریں، زانا صوبین بامے ملکیں گوار، آجوینو میں چم و دلاں ظاہریں، آجوینو میں چم و دلاں ظاہریں، گپ پرزا سریں جنگ دیما شتا۔